السلام علیکم سنگت آک۔ انشاءاللہ قصہ اس نمے بنفنہ، ننے یاد کیرے انشاءاللہ۔ نن تو نمے ہمیشہ یاد کینہ، برینہ کہ انشاءاللہ نم بھی ننے یاد کبو، نن کہ دعا کبو۔ ارا جانور یعنی شوک و واگو نا دافتا قصہ ءِ بنفین نمے، دافتا اسہ وخت ٹی ایلمی مس۔ بھاز اسٹ ایلو تو دافتا سنگتی اسکہ، بننگ ہننگ اسکہ، ہراڑے داڑے اوڑے شکار کریرہ، بسرہ اسہ جاگہ غا۔ تو اسہ وخت اس واگو نا زائیفہ نا ہرا سوچ کرے کہ دا نا اینا ایلمی ءِ، دا کارہ شکار کیرک، جواننگا جواننگا گڑاتے کنیرہ، کنکہ ہڈ اوڈر اس ہترہ آخر اٹ کہ مائی ہرا کہ داسہ ای ہندنو ہنر اس کیو کہ یعنی دافتا ایلمی اسٹ ایلوڑان پرغو کشکو تا۔ تو دا چرینگار بس بیگہ نا واگو کہ بس زائیفہ کاٹم ءِ تفینے، ناڑدک پائے انت ءِ نے، پائے طبیعت کس صحیح افک، کہیوک، پائے انت دوائی کنے ہرانگان ہرا جانور نا سو ہتریوہ کنے، پائے پین کنے آ ہچو کنا دا بیماری کہ افک، کنے کہ ارے شوک ئنا سوتان کنے تیسک، اونا بھی جغر ءِ استے کشے تیسک کنے تو گڑا ای بچیوہ نہ تہ کہیوک۔ دا پائے نے اللہ خلے، داڑتو کنا ایلمی ءِ، سنگتی ءِ، بننگ ءِ، ہننگ ءِ، دا وخت آ داسہ ای اونا ودی ءِ کیو۔ خیر ایدے آ ہیت ءِ تہ ہلنگ کتو، ہلتو الار ہنار۔ لودے کہ وری بس تو دا بھاز ہڈ بیمار کرینے، تینے کاٹم ءِ تفینے، پائے بس پائے کہیوک۔ گڑا پائے داسہ ہندن کنی بچہ ای داسہ کوشست کیوک۔ شوک ءِ خبر تما کہ کنا دانا ایلمی اسکہ، لیکن کنا بدی ءِ کیک۔ شوک تینے تھیڑا کشا ای آن تہ ہنا کھر ئسے تو سنگتی کرے، ہرا کنے داسہ او پین تین ہلنگ کروف، کنے ہرو کنے دیر ٹی۔ داسہ دیر آ کنے الوف تو دا امر کرے ہنا اسہ کھر ئسے نا یام ٹی خلک تینے شوک، بس دیر آ کھر بھی شروع مس، دا میل تا یام ٹی بس شروع کرے دیر کننگ ءِ، واگو چریفے لیٹکے تینے ہلک تہ۔ ہلک تہ تو شوک ہرا کہ ہلک کنے توار کرے پائے اوہو تو ہوت کنے ہلتو، دا میل ئسے ہلک تو واگو زو یلہ کرے لٹکے کشا اوڑان ہلک میل ءِ، دا یلہ کرے پائے اوہوت کنے ہلکو یلہ کرے، دا ای انت نریا شوک۔ تو واگو چرینگا بس زائیفہ ءِ تینا پائے کھیسہ تو کھا، باقی دا زور ءِ کنے آن ہنر ٹی دادے ہلنگ کپرہ۔ پائے داسہ ای نے ڈسیوک اسہ جاگہ سے کہ اودے ہلنگ کروس۔ پائے پار امر؟ پائے او ہرا کھونڈ ٹی کہ رہینگک، او داسہ ننکان پیشن کائک شکار، نی ہن ہمو کھونڈ ٹی تے پہ، او سہب ئنا ٹائم ٹی واپس ہڑسینگ بریک کھونڈ آ، او کھونڈ ٹی بس نی ہلیس تہ ای ہنین زور سی انت۔ اچھا ٹھیک ءِ، پائے داسہ ہو دا امر کرے شام تما تو شوک پیشنگا الا ہنا شکار، واگو چرینگا بس کھونڈ ٹی تہ۔ دا نئے نن رس شوک کشت کرے، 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 صاف ئنا بس کھونڈ آ خڑک داسہ کھونڈ مچہ ٹکر ئس اوہن سلوک ءِ، دا ہنداڑے سلیس توار کے کھونڈ ءِ، او کھونڈ، او کھونڈ، داسہ کھونڈ ہیت کپک۔ شوک ئنا جند داسہ توار بھی کرے، داسہ وری ہڑسیک پائے، ہا نا خن تے کشیر، ہڑدے توار کریٹہ نے ہوئے تسسہ، انجو ہوئے تفسہ، ٹکا اسٹ بسنے ٹی نے۔ تو واگو کرے ہوئے۔ پائے واگو کرے ہوئے تو دا بجی مس پائے دا ہلنگ کروفس کش کرے انت نریا۔ واگو ہنا زائیفہ ءِ پائے کھسکس تو کھا، باقی شوک ءِ ای ہلنگ کپرہ۔ شوک ہرا داسہ دانا کنا سنگتی ہنا داسہ کاو۔ ضرور اسٹ تو تینا سنگتی ءِ تو تخوٹ، سنگتی ہم گنا مفک۔ آخر ہنا اسہ پیشنگا ہندن چرینگسا اسہ گلی اس اسک، ہندا گلی اٹ مون کرے یار داسہ شکار اس کیو، ہندا کا نوا ککڑ مکڑ اس خنیو کنیو، گڑا مستی تینکہ سنگت اس پٹوٹ۔ ہندا گلی اٹ ہناکہ دیوال اسے آ بانگو اس خاچوک اسکہ، توار کرے بانگو ءِ پائے دھڑ ملا آذان ایتے نماز نا ٹائم ءِ۔ بانگو ہرا دا کنے کنے پائے مچی مستی وری کچک خاچوک اس گلی ٹی پائے استاد بھلا ہمو ماساٹے پیش امام ءِ، اودے ہن پارک او تینٹ بش مریک گڑا آذان نماز۔ دا کہ ہنا نظر تہ تما کہ کچک ءِ، کچک بھی خنا تہ بس ہرفے تہ کچک۔ دا گلی اٹ واپس پدا نریا تو داسہ بانگو توار کیک کہ سلے نماز نا ٹائم ءِ، پائے دا کنا وضو پن نا ای سلنگ کپر۔ کش کرے آخر کچک آن پیشنگا بس چرینگسا ہچ اسے تو تخا دوستی ءِ۔ دانا ہچ ئنا دوستی لگا، آخر ہندا جنگل it ہچ خواہسا دا اوڑتو اوار اوڑے داڑے ہندن ہندن دافتے ہلک ملاسی، بھاز تنگ کرے تا ملاسی۔ چرینگسا بس اسہ دیر ئسے نا دبوک اس خنار۔ ہچ پائے دا داسہ نی چنیکو اسے ملاسی ءِ سگھن کروفے نی کن تا۔ دا پائے آ دا ای اگہ سگھن کپر تو دہنے کہ ای تماٹ نی کنے ہفنگ کروس، نی تماس تو ای نے ہفنگ کروفٹ، نی داسہ کن تہ پین if کنے تماٹ ہفوس دروس کنے۔ پائے نی کن تہ تو ای تماٹ کنے ہفوس دروس۔ پائے ٹھیک ءِ، دا ہچ کنگ تہ ہنار ٹکر اس جوانو، آخر بھاز تنگ کرے تہ ملاسی بٹے تینے سیخا پائے ای کھیوہ کدا۔ پائے داسہ امر کر، داسہ دیر بھی خنپرہ، ای ہفنگ کہ تو ہفیوہ نے، دیر بھی دا خڑک اٹ ارے افک، داسہ ہندن کر، ای تینا با ءِ پست کیوہ، نی کنا ہنداکا با آن پیہہ تہٹی کنا ہمے دیتان او جرینگان کنک، گڑا وری برک پارہ دا ہن چک خلپیس۔ ہچ پائک تہ۔ پائے ٹھیک ءِ۔ ہچ ہش مس با ءِ پست کرے، شوک پیہا با آن تہٹی ہنا۔ ہمیڑے او جاتا تہ ہمو دیتان کنگ دا ہی چک خلک ہرا یار چرپی مرپی دا اے ارے، لیکن داسہ واحد نا خلاف کپرہ، اسہ پیشنگے ولدا ہنر اس کروٹ آخر اٹ پیہاڑ گڑا کنوٹ تا۔ پیشنگا بس پائے کنگس دیر پائے نا خاطرا کنتوٹ ہرا نی ملاس مسس تماس تو نے دیر ہرفو۔ ای مچٹ آ کنگٹ وری مچہ مستی ہنا داسہ خنوکا تے خنانے تو آرام بفک تہ شوک ایہن بھی لپوسو ساہدار اسے۔ وری بٹے تینے پائے دا بس کنا کھننگ ہندادے۔ داسہ کنا چا ہمو ڈونڈے ہرفوس بٹوس ای کھئیوہ مستی پائے داسہ ولدا ای تینا بائے پس کیوہ نی ہن ہمے کار تسلی اٹ کن۔ ای ملاسی ءِ تگن کروٹ۔ پائے ٹھیک ہے، دا اے بائے پس کرے، دا پیا تہٹی شروع کرے، ہچے بائے داسہ ہمے تہٹی بوٹی تے کشکا، ہچ کرار کیک، دانگان بائے شیک، اینگان ہچ ئنا با بند مس، آخر کنسا کنسا ہچ ئنا است جغر ئے کشکا، ہچ تما کسک۔ تو داسہ ہچ ئنا با بند مس، دا بھی حیران مس، داخسا بلا ہچے ای کننگ کھڑک کننگ کپرک، آخر نیٹ ہنداڑے خیرات بھاسا یا اللہ کنے نی دانا تہان کشاس، ہفت کھریا، ہفت کھور، ہفت جوہان، انت اسہ زکہ سی ئنا، اسہ ویجانو نیاڑی سے نا چنا ءِ، دافتے ای نے کہ خیرات کروٹ کنے دانا تہان کشس۔ آخر نیٹ دا ڈھونڈ گند کرے، کرگز آک مست ئنا بھلاک کہ اسر، ہرا ڈھونڈ کنوکا دافتے پاریرہ کرگز، دا چکاک مس مسو، مسو، مسو شروع کریر، ہچے ہندا بجان خلسا خلسا کھڑک کریر، تمار ہندادے کھڑک کریر، دا کسر مس تہٹی ہچ شوک پیشنگا۔ تو ہندا کرگز آک ہندا کھونڈ ئنا تہٹی پیہسا چونڈسا ڈھونڈے تہ پیہار پیہار دا پھر مس ڈھونڈ جوان جوان ہرا کرگز آن داسہ سوچ کرے کہ دافتے بند کے، دادے اگہ ڈھونڈے لغت اس خلیو تو دا بال کے دا ڈھونڈے بھی ہرفرک۔ ہیس بج اس تس دانگان بند کرے کرگز آتے تو قدرت ءِ داسہ او ہنداڑے دافتے بند کرے تو ہنداڑے دہن کرے کہ ہفت کھریا او بننگ ٹی او خنار۔ تو کھریا توار کریر، اڑے دا شوک ئنا سنگت غریب کھسکنے۔ ہچ۔ تو توار کہ اڑے کھسبو نم کس تیزہ نا کنتے پارے تہ کھسبو سوار مبو یا تہ ہبو کن میں ہفک یا ہفپک۔ پک آخر ٹی بسو دا سوار مسو اسہ لخا تہ اسٹ او مندوا دا اے لٹکسکا شش ہفت سوار مسو۔ دا خلق ڈھڈر ٹی تہ لغت اس کہ ہندا کرگز آک تہٹی ہندن کہ ہرارہ کریر دافتے بڑزا کہ ہرفیر۔ دا زیپار کرسا تمسا لخان پنسا ہفت کھریا نا ہفت ئنا ہفت کھسکو۔ بس شاغا کھرے مون ٹی پائے، اللہ کھریاک ہمودے خیرات کرینو، داسہ کھر ئنا نمبر ءِ درے مچہ مستی خرما خنا تہ پائے داسہ دا مال نا ءِ، پائے ہو دا اللہ نا ءِ مال۔ داسہ پائے کنے کھریا کرک، کرے خرما ءِ کھریا۔ خرما نا وارو چڑھا آخر اٹ چھکسا خرما اوڑے کنسا پرغسا ایڑے آخیری درے۔ چائس کہ انجو برو خالی کل ءِ تا پرغو چھوٹفو دا امر کرے ہیس پٹیا نن پانہ نتکو پانک کھمبی ہندنو دا سڑیر گڑا ارا قسم اسٹ نا تا مونو مریرہ نتان با اسٹ ٹی تا پوشکنو مریرہ۔ ہندنو ہنا نتکو پٹیا ہیس ہندافتان ہندا پوشکناڑان لکیر کشا بوز اٹ تینا مون اٹ تینا موناڑان کشا ہندن لکیر کشا ویگہ نا خرما بس خیالی۔ دا بھی ہرا کہ کھرے چھٹفینے۔ بس توار کرے پائے، دا امر کرینس تینے شوکی پائے، نی ایتے خبر امر زیبا پائے، تینے زیبا کرینٹ، داسہ نی کھریا اس پاسہ نے پائے، ہلک گڑا کنے زیبا کرک، وا ای بھی تو کھریا اُنے۔ پائے داسہ ہن پاٹ مچ کر، ہنا پاٹ مچ کرے، ہیس کھوڑی سوڑی تخفے تہ کھوڑیس داڑے خلفے ارا میخ، اسٹ ایڑے اسٹ داڑے ارا چھٹ خوشبر پیش ئنا کرفے۔ تفے دانگان نت ٹی تہ اینگان دوٹی تن ٹھوکیا خاخر ءِ تس ایفتے ایپار تیٹی دافتے ٹی بس کہ ہرفے کہ خرما ءِ خاخر دامون ایمون وکارک پائے خو ڈروئی ءِ نے ای داسہ زیبا مسٹ الے کنے پائے نا خوارے کیر دا کھتے خواجہ مرو دا کھتے کل ءِ چھٹفے ہشنگا خرما چھٹفے خرما ءِ۔ راہی مس داسہ خیرات مستی باسیانٹ کاو یارہ داسہ دا تو خیرات مس کھرے بھی ہم کھریاک پڑدہ مسس داسہ دا جوہانک دا زک دا نیاڑی مچہ مستی ہناکہ یار خلق اسے خلق ئنا ارا جوہان منٹ چنا منٹ چنکو گوازی کیرہ ہنداڑے ہنداڑے کٹی نا گوازی کیرہ دا بھی ہنا ہنداڑے چنا تے پائے دا انت گوازی اس کیرے پائے دا گوازی کینہ جوہان تا حساب کرے ہفت جوہان پائے نم انت چارے کنا لٹک ٹی تبو کٹی نس ای ڈسے نمے ہندنو جوانو گوازی اس کہ دہنو گوازی ہڑا اسل خنتنرے پائے نا پن دیرے پائے پن کنا پن کنا ای ہشا۔ پائے ٹھیک ءِ داسہ ہیسو آ دا لٹک ٹی تہ تفیر رم کرے، دا جوان ٹی تس، ایٹی ایٹی دا ہفت جوان ٹی تس، بس بجی مس، خیرات ءِ تینا قبول کرے، بس اینگان خلق ئنا خنار رم کریر، او شوماک دیر، اودے خلیرہ چھپر اس پائے دیر ہشا، پائے ای ہشا ہشا۔ ایدے خلیرہ پائے دیر ہشا، ای ہشا، اے تینا پن ءِ پارس ای ہشا۔ آخر مچہ اسٹ اس سریالو اسکہ پائے داڑے ساہدار اس اسکہ شوک پو اونا پن تہ ای ہشا اسکہ، ہمونا لٹک ٹی کٹنے تفین دافتے ہشا۔ اسہ جوہان تے ہشا داسہ راہی مس، مشکل آک ارے زک دا مائی نا چنا۔ ہرا سوچ کرے دا کنے ملوفس، ہنا کسر اسے آ بٹے تینے کھسفے تینے، یعنی کھسکنٹ۔ خلق اس بسرہ مست ئنا بندغ سندھ خراسان کریرہ، خلق ہمپیرہ کارہ، ہندا کسر اٹ بسرہ دا خنار پائے اڑے دا شوک غریب کھسکنے، اسٹ ئس توار کرے، نیاڑی ئس پائے نامڑد آ کنے ہندانا سل درکارے۔ سلرے دا ہرا بیڑی تے غرق مس سلے کنا خلیک۔ آخر تورینے دمے بس پائے داسہ داڑے کسری خلنگ کپس، خراس آ تخنہ تہ گڑا دروٹ کہ ہمیڑے ہنکینے ہراڑے بٹن گڑا۔ ہرفیر تخار تہ خراس آ دانا وارو لگا دا خن تے ملا ہراکا یرہ زک ئس بھی ہندا خراس نا زی آ ارے۔ چریفے بائے شاغ خسیا تینے ہنداکا خراس نا زی آن ہندا زک باٹی پائے اللہ دا بھی نا خیرات قبول۔ داسہ مشکل آک ارے رہینگا چنا والا۔ یا اللہ داسہ امر کیوہ آخر اٹ وری بھی چریفے کسر ئسے آ بٹے تینے نوا ہندا سل ئنا بہانہ ٹی ہندا مننگ کیک یا ایہن تو مننگ کپک۔ ہنداڑے بٹے تینے آخر اٹ او بریک اڑے شوک کھسکنے لغت ئس خلیک آخر پد اٹ ویجانو نیاڑیس ئس او بھی بس خنا تہ او خلک تہ لختے پائے اے شوک کھسکنے قدرت مائی نا چنا تما چنا پورو سلا۔ کس شوک ڈرک تس بش مس پائے اللہ داسہ دا خیرات آک قبول مسو داسہ کا مستی۔ راہی مس ہندن جنگل اٹ ہننگ ٹی ءِ، خنا تہ کفتار پائے ایتے خبر ہرائیں کاسہ پائے گنوکو نے خبر افک ای حاجی سے اٹ حج آ کاوہ حج خواننگ۔ پائے یار کنے تین تو سنگت پائے ہلہ برک۔ راہی مس ہنا مونا خنا تہ خرما پائے ایتے خبر ہرائیں کاسہ پائے حاجی سے اٹ حج آ کانہ خبر اف نے انت۔ پائے ای بریوک ہرفے تہ آخیر ہندن دا نہاتان تولہ خناتن اودے ہندن ہرفے پائے ہرائیں پائے حج آ کاوہ آخر نیٹ او ہندن دا نہاتا پن تے رستر نا کل ئنا آخر آخیریکو مس شیر۔ شیر بھی خنا پائے ایتے خبر ہرائیں کاسہ پائے حج آ کاوک دا تمار داسہ دا شوک حاجی ءِ موہٹ ءِ خنوکاکو ایلو کل نہاک ہخس کریر ٹوٹل دانا رند اٹ حج آ کانہ۔ چھکیسا چھکیسا بسو اسہ جاگہ سے کہ جنگل اسے ٹی ہنداڑے خنار دون اس، دون ٹی کرے دا شوک کوکڑو کرے، ہنا دیر کھٹاس دانا تہٹی اسہ چوچ خل نظر ٹی تہ بسر، چرپی آنبار اونا چنے چرپی ءُ۔ ہنداکا سنگت آتے پائے حج ہندادے ای چرپی ءُ ہرفے تینے خسیا کہ شوک تہٹی ہمے زی مزہ داسہ ہرا خلو۔ تو دافتے پائے وارو کبو کہ داسہ چرپی ءُ دا حج ءِ داڑے رگو چرپی کنبا دا خسیار تینے کل آخیر ٹی ہندا کفتار کہ ہنا تما پائے اڑے نا دے کھٹار نا لخ پن نا جان پلیت مسنے نی تہٹی دڑنگا دا کل خل مس۔ ہلبوڑے کفتارے دا ہلکر بھور بھور کریر کنگر تہ کستے دا نی دا چرپیک نے آن چھٹار حج ءِ خراب کریس۔ داسہ سائیں کل تا بند و آخر نیٹ اوڑے داڑے ازدے ملو دے کفتارے چھٹفیر پائے دا بینگنن پائے داسہ خرما خراب اسے ہلبوتن۔ ہلکر آخر دا اونا پاننگا ہرسا کنسا۔ ہندن ہندن آخری رہینگار خلغا اور رستر۔ داسہ تا تومک آک اریر تین پہ تین ڈڈونو۔ پائے داسہ امر کین پائے داسہ ہندن کبو مل ہلبو ہرا دھسیا گڑا ہمودے کنوئی۔ آخر شیر ءِ رستر ءِ مل تسو شیر کہ ارے آخر نیٹ درے رستر ءِ دھسیا۔ ہلکر داسہ شوک بھی سنگت مس پرغار انت رستر ءِ کنگر۔ داسہ شوک ہرا کہ کنے داسہ خلغا ایلوف دا تو کنے آن زور ءِ۔ دا امر کرے شروع کرے کھونڈ اس ہندا کائک کہ تینا خوتسا خوتسا دون نا دانگان خلک درے اینگان چریفے ایکا کشا تہ باس۔ دا با تہ دانگان ایتہ ہنگان۔ ارادے مزے مس داسہ خلغا پائے تو بینان کھینہ داسہ امر کینہ۔ دا ہنا کھونڈ ئنا تینا با پائے داسہ چا نے کنین پین امر کرون پائے نی۔ کنے کہ کنوس شیر اسکہ جوش کرے تما رند اٹ تہ دا تگڑی تس ہندا کھونڈ ئنا تہٹ۔ تو بس خلغا بھی زور تین تینے ہندا یام ٹی خلغا گرپنگ ہندا مستی نا پدا دا اینگان چرینگا برے شروع کرے تہ بجان۔ پائے امر کیسہ پائے بجان کنے ونے پین امر کین پائے مونا بر کن کنے پائے داسہ مون بج کنائے۔ شروع کرے آخر ان منہ دس چھکیا خلغا ءِ بھی کنگ چھٹفے شیر ءِ۔ داسہ ہنداڑے مجبور ءِ یا اللہ کنے کشسا خنٹ ہنداڑے کہ روزی تہ بھی کھٹا۔ اچانک ہری اس اسکہ تینا مال اتو بس ہنداکا کوکڑو کرے ہنداکا خنا تہ تہٹی پائے او انت سے او دیر اسے اس پائے انت کھورس خنتان خنپیسکہ موچی سے اوٹ داڑے چھوٹ گنڈیوہ۔ پائے یار کنکہ چھوٹ گنڈے پائے ہندنو ای کنے چھوٹ گنڈیو کہ ہم نا اس پائے سال اس پورا تورنے پر کنکہ خڑ اس گدریس گڑا۔ پائے داسہ خڑیوہ دا رم کرے کھران ہلک خڑ اسے کہ تہ بٹ۔ پائے ہفتمیکو دے بریس گڑا ای چھوٹ آتے نے تیار کروٹ۔ داخہ دے ٹی محنت کروٹ۔ دا خڑے بٹے ہلک ہنداڑے شوک ہرا کنگ خڑے آخر شش دے ہفت دے ٹی چھٹفیتن۔ کھری آ ہفتمیکو دے بس۔ پائے امر کریس چھوٹ آ تیار کرے پائے بس داسہ تیار چھوٹ آک نے پر نی کھری آ بہوشس نے خبر تموف۔ خیری ءِ نے بوکاڑو کر، ای داکا شاغوہ تہ نی خن تے تینا تر کیس، زی آ کشیس، 10 15 منٹ اسکا ہپیس تن کہ انتے دانا زیب ہنو۔ 10 15 منٹ آن پدا کشے تہ گڑا نی دا چھوٹ آتے نت ٹی کر ہر کہ آسمان نا مون اٹ کاسہ زمین آن بڑزا بسٹ ہرفیر نے ہندنو۔ پائے ٹھیک ءِ، دا خیری ءِ بوکاڑو کرے، دستارے شاغا لڑونج کرے تے دا چریفے تینے شاغا ہندا بوکاڑو نا تہٹی شوکو۔ اے چھکا کشا تہ زی آ خنک تہ تر و تخاتن دا بوکاڑو نا تہ ڈرکیا پیشنگا۔ پائے ای پھاسینگاسسٹ، شکر کہ خڑے بھی تسس کہ داسہ چھوٹ آتے تینا پٹے دونان ہمودے کہ شوکل ئے کائک ہرا شوکل۔